بنوده. اوكي، او الجزء هذا سجل فيه حوالي 30 دقيقه وتزيدون كم ما شاء الله تجي. تمام، السلام عليكم مره ثانيه، ان شاء الله راكم تسمعوا فيا كامل وان شاء الله الصوره راهي واضحه. دونك حبسنا هنا، دونك عندنا جوندا، عندها ايفينمون، عندنا بلوتو دو كلاس، كاينه لا كلاس اجندا وكاينه لا كلاس ايفينمون. في بور لا كلاس ايفينمون فوزافي ايفينمون، عندها لو نو تاعها، عندها دات دو بي، عندها دات فا. لحد الان انا واش راني قاعد ندير؟ قاعد الا نقرا في التمرين خطوه بخطوه ونخرج منه المعالم تاع الحل، لي روتر دو لا سوليسيون، كيما كنا نديرو في لو ديغرام دو كاديفيليزاسيون. دونك واش عندنا احنا هنايا؟ رانا لحقنا، رانا في السطر الثالث، رانا في السطر الثالث. Donc, on va continuer. Donc, le nom d'un événement ne doit pas être vide. Ça veut dire elle doit toujours contenir quelque chose, une chaîne de caractères qui n'est pas vide. Donc, un événement, c'est une instance de la classe événement. L'objet. Donc, l'emploi du temps ou l'instance de la classe agenda. Ou l'événement a une instance où il y a la classe événement. Le nom d'un événement ne doit pas être vide. La durée d'un événement s'étend entre sa date de début et sa date de fin. Ou je m'en ai dit, je m'en ai dit, je dire durée. Il y a un talib qui a dit l'attribut calculable. Il y a par exemple, il y a une durée. Il y a un talib qui a dit que c'est une durée. والدوري هنايا راح يكون ان انتي نورمالمون، ان انتيغر، لانه سي ان نومبر. اذا كان حطينا باغ اكزومبل هنايا دوري، دوري هنا سي كالكولابل. مي دون سو كالا لا دوري هنايا بوسك الي كالكولابل، الي بازي سور لا دات ديبي لا دات دو فان، سي لا دات ديبي لا دات دو فان نو سون با شونجابل، اي دونك لا دوري اوسي بوتيتر ديفيني دون لو كونستركتور. داكور؟ مانيش عارف شكون الطالبه اللي سقصتني قبيله السؤال هذا على على لي زاتريبي كالكيلابل، واسكو نقدروا نديروه في لو كونستركتور ولا لا. يا بنتي اذا كانت باغ اكزومبل نهزو ديري، وديري هي دات فان موان دات ديبي، واذا كانت لا دات ديبي ولا دات فان ما يتموديفاوش، ما يتموديفاوش، نفيكسيهم في الباديه وما يتموديفاوش، ايبا ديري بوتيتر ديفيني اوسي دون لو كونستركتور. اذا كانت لا دات ديبي ولا دات فان يتموديفاو، ايبا لا ديري هذه نقدروا نخرجوها كوم ان اتريبي ديريفي، ويعود عندها ان ميثود، لا ميثود هي ديري، يعني هذه ما تكونش هنا جو في فير كوم سا، ندلها كيما هكذا، ونقصد بها باللي هذه ديري بعد لامبليمونتاسيون. في لامبليمونتاسيون يا جماعه اللي عاد ديروا لنا لا بروغراماسيون كي يلحق الوقت نتاعها، هذا لا تريبي يا جماعه تقدروا ديروه ان ميثود. هذا واش معناته انا تريبي ديري، ولا كيما هنا في لوك هذه انا تريبي كالكيلا. Par contre, si la durée fixe, même la date début ou la date fin, ou les moments fixes, alors là, c'est rien, on peut dire que c'est le constructeur. Je répète, il y a la durée, je ne peux pas en dire, parce que si on a la date début ou la date fin, on est fait la durée, mais on n'a pas. Donc, le nom d'un événement, ok. Un événement ne peut pas avoir une durée nulle, c'est que les moments sont supérieurs ou égales à zéro. Supérieur, plutôt supérieur strictement à zéro. Et sa date de début doit précéder sa date de fin. Ce sont des conditions. Et donc, les conditions de la date fin, supérieure à la date début, durée différente de zéro. Et donc, nous avons dit que nous avons dit que nous avons dit que un langage qui est OCL. Ou le Object Constrained Language. Ou le nom de des contraintes à les attributs. Et là, on peut le faire. Au niveau de la programmation, pour la programmation, on peut le faire. Par contre, le cas par exemple, le langage OCL, nous avons des contraintes à la date de fin, la date de fin. Il y a quelqu'un qui dit que la date de fin, la date de début, ou la date de fin, supérieure strictement à la date de début, nous avons implémenté, on implémenté, puis le constructeur. Le constructeur, qui j'y mets dedans. Allô? Ah oui, pardon, parce que j'ai cru que j'ai cru l'internet.
دونك اذا كان رانا نلحقوا لو كونستركتور كي نمدوا لا دات ديبي ولا دات فان لازمنا نديروا ان تيست في لو كونستركتور يقول لنا باللي لازم لا دات ديبي تعود انفيريور ستريكتومون على دات فان باش تعود لا ديوري نوميل داكور اون بو اجوتي ان ايفينمون ا ان اجندا ايوا درك رانا بدينا ان في لي ميثود ها دونك ان اجندا le nom, un événement ne peut pas avoir d'accord. On peut ajouter un événement à un agenda. Là, on a besoin de khammam. Là, où j'ai dit? J'ai dit événement. J'ai événement. J'ai dit agenda. J'ai agenda. Donc, où j'ai dit, on peut ajouter un événement à un agenda. Ajouter un événement à un agenda. Ça, c'est une méthode qui permet d'ajouter un événement dans un agenda. السؤال هو هاد لا ميثود وين تجي؟ اسكو تجي في لا كلاس ايفينمون ولا تجي في لا كلاس اجندا؟ هنا على ذيك قلنا باللي هنا الانسان لازمته يبدا يتمعن مليح ولازمته يعود فاهم وهذه ماهيش ايامال اللي تقولها لك لا انت لازمتك تخمم مليح لازمتك تركز ولازمتك تتخيل من بعد كيفاش رايح يتبروغراما هذا السيستم وبالتالي احنا واش نحوسوا نزيدوا؟ نحوسوا نزيدوا ان ايفينمون دون ان اجندا تفكروا حنايا باللي واش قلنا باللي لاجوندا راح تكون سي ان انسامبل ديفينمون ايوا معناته ابارامون سي كلكو جوز كوم سا ها هي وي سي تي ريلاسيون دو كومبوزيسيون وهذه نلونوها باللون الاكحل اللون الاسود كيما هكا معناته باللي ان اجندا اي كومبوزي دو بليزيور ايفينمون ان ايفينمون نورمالمون يعود كاين في ان اجندا وحده هنا ان بار كونتر اجندا ممكن يكونوا فيها دو زيرو jusqu'à un événement ou on connaît qu'on opère de 1 jusqu'à un événement pour voir qui fait chichou pour le monde c'est pour les cardinalités le fait que l'essayer est que l'agenda est là il y a beaucoup d'événements c'est ce sont les événements à dizid ou à dionxo c'est une opération qui a ajouté ou la supprimer des événements à tout une opération qui est à l'agenda mais qui est à l'événement donc les événements d'un agenda attendez on peut ajouter un événement à l'agenda Donc, on a dit qu'on ajoute événement, on peut chercher par son nom, si un événement est présent dans l'agenda, chercher événement, et ainsi de suite. En général, on peut les mettre comme des méthodes publiques. Donc, maintenant, on peut ajouter par exemple ici des paramètres. On peut. Ok, donc on a eu des talibans. C'est une telle question. Quand on a eu le fikra, c'est d'abord ajouter événement. Maintenant, nous avons ajouté un événement. Nous avons ajouté même la classe événement. La classe événement. D'accord. Chercher. Cherchez événement. Harry Wilson dit là. Il me dit là le nom d'un événement. Quel? Cherchez par un nom, par son nom si un événement est présent. Nom de type string. Il me dit là le nom de l'événement que nous allons chercher là. Ou il te dit est-ce que c'est quel ou là là? Maintenant, on va te rajouter un boolean. Vous voyez? Donc maintenant, on a deux méthodes. الطالبة ما فهمتش الأسهم هذوما الأسهم هذا واش معناته هذه معناته سيتون كومبوزيسيون هاكم قريتوها نورمالمون في الكور لا كومبوزيسيون واش معناتها يقعد عندي أنا لا كلاس أ لا كلاس أ ولا كلاس أ فيها عدة أوبجي أو عدة انستانس أن أنسومبل دانستانس من لا كلاس بي هاي لا كلاس بي معناته لا كلاس ا فيها بزاف لي زانستانس من بي معناته في لا كلاس ا واش عندي بي بي 1 بي بي 2 اي ان سي دو سو هذا هو واش معناته لا كلاس ا اللي كومبوزي دو بليزيو زانستانس من لا كلاس بي كيفاش نرمزولها بالفلاش هذا اللي النهايه نتاعو تكون عباره عن معين وليس سهم لوزونج كيما هكذا ويعود المعين الى كلاس كومبوزي كومبوزيت لا كلاس اللي تحتوي ماهيش لا كلاس المحتوى لا كلاس كومبوزيت وهنا واش يعود عندنا تعود عندنا لا كلاس كومبوزون لا كلاس بي لا كلاس كومبوزون هذه اول نقطه ثاني نقطه هنا واش نكتب
نكتب عدد les instances من A المرافقة لـ instance واحدة من B. معناته كما الحالة نتاعي هنايا ان ايفينمون ان ايفينمون وين يكون؟ يكون في اجندة واحدة برك، ما يقدرش ان ايفينمون يعود في أكثر من اجندة. يعني هنا نكتب لو نومبر دانستونس من هاد لا كلاس اللي يوافق انستونس واحدة من هنا. نعاود ان ايفينمون يقدر يكون في أجندة واحدة، ما يقدرش يكون في أكثر من أجندة، على ذيك هنا ندير واحد واحد. نجيو هنايا زيرو ان، واش معناتها زيرو ان؟ ان أجندة تقدر تحتوي من زيرو الان إيفينمون. داكور؟ أرجو أنه الصورة واضحة والفكرة واضحة. دونك هنا نقدروا هذه نسميوها كونتيان. ان أجندة كونتيان de 0 jusqu'à un événement contient peut-être le sens là un événement est contenu محتوى peut-être le sens là un événement est contenu puis un agenda mais dans chaque un événement مشترك بين عدة بين مجموعة من les agendas normalement معناته لازم يكون في agenda واحد. واضحة الفكرة هذه بالنسبة للطالب اللي طرحت السؤال. انت يا طرحتي السؤال، اذا كان تقدري تقولي لي اذا فهمتي ولا لا، اكتبي لي بميساج ولا تدخلي باش نفوت على النقطه هذه. الو، نعم، ماذا بنا؟ رحمه ربي. اوكي، رانا نقراو في التمرين، نعاود نقول باللي رانا قاعدين نقراو في التمرين ونتبعوا خطوه بخطوه ونحوسوا نلقاو ما هي العبارات في التمرين اللي نستفادوا منها باش نحلوها. Donc, les événements d'un agenda doivent tous avoir des noms différents. Mais je vous dis qu'un événement ne peut donc être ajouté à un agenda que si un événement de même nom n'existe pas. Nous allons parler de la méthode ajoutée qui va être utilisée. Nous allons parler de l'implémentation. Nous allons parler de l'implémentation. Un événement ne peut donc ajouter à un agenda que si un événement de même nom n'existe pas. L'ajout d'un événement renvoie un boolean à là, les maintenant écrits. معناته هنا كاين هاي وين هاي الحكايه وين اللي راهو قاعد يشرح لنا التمرين باش نزيدوا لو تيب بوليان. معناته l'ajout d'un événement il peut réussir comme il peut échouer. انت كي تحب تزيد l'événement EVT événement واش يصرا وراجوتي ايفينمون تروح تشيرشي في الطابلو ولا في لا ليست تاع لي زيفينمون. اذا كان ما لقيت حتى ايفينمون بنفس الاسم تاع ايفينمون اللي تحوس تزيدها تنجح العمليه تنزيد ليفينمون ويرجع لك بوليان ترو. واذا كان كاين دي زيفينمون اللي عندهم نفس الاسم ديجا كاينين في لاجندا يرجع لنا فولس لوبيراسيون با ايشوي. معناته هذه الجمله الفائده نتاعها برك باش نشوفوا هنا بوليان. L'ajout d'un événement renvoie un boolean permettant de savoir si l'ajout a été effectué avec succès ou non. La recherche d'un événement à une certaine date renvoie le nom de l'événement s'il existe le mot vide sinon. Si un est présent, ou bien la recherche d'un événement à une certaine date a une deuxième méthode de recherche. Ah oui, chercher. Chauffe, ok, il y a chercher événement non string. Ok, il y a un chercher événement. ماهيش بلو نو وانما بلا دات ديبي دات ديبي دات دات ها هذه هي بوليا معنى. ولاحظوا معايا يا جماعه سيرتو بالنسبه للجماعه اللي يديروا التيبي غادي نشوف كاين طلبه اش من الحوجين هذوما غنجاوب ممكن هذوك تاع التيبي اللي يقدموا معايا. دونك شوفوا هنايا شيرشي ايفينمون هذه نون سترينغ هذه تشيرشي لنا بلو نو والثانية هي شيرشي ايفينمون دات ديبي هذه تشيرشي لنا بلا دات. واش عندنا هنا؟ واش نسميوها الظاهرة هذه؟ وي واش عندي هنا هذه الظاهرة؟ اوفرايد نزيدو اوفرايد سي لا سور شارج سي لا سور شارج اللي هو سور شارج اونجلي اوفرايد overriding, mon surcharge, ou un nombre de commandes pistes. Et nous, nous allons lancer le microphone, Bendou, ou Hamdi.
الصوت ناقص شوية، عندك الحس ولا مش على بالي؟ لا كاين عندنا الحس. ايه استاذ كاين واحد من هالميكروفون تاعي. بندوح ديزاكتيفي من فضلك بندوح. ديزاكتيفي هو الشيء اللي تقدر تحيط. جو في فوار اذا كان فوالا نورمالمون سي بون. وي سي بون. استاذ عاود لنا هذه تاع قبل اللي كنت تقول فيها. محمد اللي تهضر، محمد أميرة، أوكي. قلنا لي نعاود نتاع الأوفر رايدين ولا لا سير شارج. إي وي. أوكي، شوفي، كي قاعدين نقراو في التمرين، إذا كان راكي تتبعي معايا، شوفي في السطر هذا هنا، هاني هنا نقرب لك الورقة ممكن باش تشوفي أحسن. هنا أون بو أجوتي أن إيفينمون أن أجندا، هاني هنا. ومن بعد شيرشي بار سون نو. معناته عندنا ان ميثود اسمها شيرشي نمدوا لها لو نون دو ليفينمون تقول لنا كاينه ولا لا. وفي اخر التمرين ها هي وين في اخر التمرين واش كاين؟ لا روشيرش دان ايفينمون ان سيرتان دات. نزيدو شيرشي فار دات هنا زدناها شيرشي ايفينمون. عطيت نفس الاسم الاولى اسمها شيرشي ايفينمون، الثانيه اسمها شيرشي ايفينمون. فرصتو للزوج شيرشي ولنا على ان ايفينمون. واش الفرق بين الاولى والثانيه؟ الاولى تمدوا لها ان نون وتقول لنا كاين ولا لا، والثانيه نمدوا لها اون دات وتقول لنا كاين ان ايفينمون في هاد لا دات ولا لا. من بعد سقسيت الزملاء نتاعك اللي حاضرين معنا، قلت لهم هذه بوش تفكركم؟ قال لي واحد تفكرنا بالاوفر رايدين. اوفر رايدين واللي هو بالفرنسيه نقولوا له باردون جو سبير كو سا سيكريك. اوفر رايدين، اوفر رايدين، الاوفر رايدين يعني اوفر رايدين سي اوفر رايد، سي انك تكتب وتعاود تكتب عليها. هذه هي الحكايه. اوفر رايدين كيما اوفر دوز، انه فوق الدوز. اوفر رايدين كتبتها وتزيد تكتب عليها سي سور شارجي. سا بوتيتر اوسي فو دير اوفر رايدين بوتيتر سا سيكري جو بونس كو سا سيكري سون دوبليا. اوفر رايدين يعني بو كونيسي واش معناتها رايد. الطالب اللي قال لي اوفر رايدين صافي دير كوا رايد لو مو رايد واش معناته رايدين؟ قراءة ولا سي صح؟ رايدين معناته معناته واحد يسوق بواحد يحملو. فو مو سويفي راك متبعو فيا. رايدين كي نقولو رايدين رايدر هو الانسان اللي يهز واحد، معناته يشحنه بالعربية، معناته يشحنه، يشحنه معناته يهزه. اوفر رايدين معناته فوق الشحن سير شارج. يعني انا تديت من دبليو في بارامون غالطه، ماشي من ماشي من رايد. اوفر رايدين سي رايدين، اوفر رايدين داكور. دونك هنايا اللي احنا نسميوها باللغه الفرنسيه نسميوها لا سير شارج. وي استاذ هذه اوفر لودين مش اوفر رايدين ولا لا؟ نو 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 رايدين وش هي اوفر لودين؟ صافي دير كوا اوفر لودين؟ نورمالمون دي ميثود ثم تكون مختلفه في نومبر دي باغامتر ولا الاوردر تاع لي باغامتر ولا نومبر ولا الاوردر لو تيب تاع لي باغامتر ثم نفس لو نو بصح ثم في لي باغامتر عندي ديفيرونس. عندك حق ثاني انا اللي قاعد نخلط في لي كونتكست اونلاين. وي وي جو مي سوي ترومبي. وي سير شارج سي لو اوفر لودين، سي اوفر لودين. انا قاعد نخلط في الاوفر رايدين. اوفر رايدين هو انك تمحيها تكون نفس الاسم ونفس البارامتر استاذ نفسها بعد بلو نو بلي بارامتر غير الكود مبدل. سي اكزاكتومون كوم سا. انا هاني قاعد نحوس نترجم الاوفر رايدين على ذيك ناحيه على دبليو. لو اوفر رايدين سي فري كيما راهي شرحتي انت. لو اوفر رايدين هو ان نعاودوا لا ميم ميثود افيك لي ميم سا فو دير لا ميم سيناتور في لا كلاس في الو جيسبر كو وي داكور. فالتك عندي مشكله برك كي يجوني دي زابيل حاب نطرح الانترنت. دونك جو ريبيت برك باش هذه النقطه ما يبقاش فيها ان كونفيزيون بالنسبه للجماعه اللي حاضرين كامل. يعطيك الصحه الطالب ولهتني الفكره هذه باللي سير شارج هو التعبئه اكثر، يعني حاجه معمره نزيد نعمر عليها. سي لو اوفر لود لود سي لا شارج. اوفر لود سي سير شارجي. سير شارجي فو دير كوا؟ نفس الاسم
ونعطيوها اكثر من عمل كما لو كان هذا لو شيرشي ايفينمون بار نو وشيرشي ايفينمون بار دات هنا il s'agit de overloading overloading ولا لا سيرشارج سي سي لو overriding هو ان تعود عندنا ان كلاس مير فيها ان ميثود هذيك لا ميثود من بعد واش يصرى لها نديروا ليريطاج دو لا كلاس مير نعاودوا نمدوا ان دوزيام ديفينيسيون تاع لا ميم ميثود افيك لا ميم سيناتور واش يصرى لنا هنا ما تعودش كاينه ان سيرشارج ان اوفرلود مي بلوطو سي ان اوفررايت اوفررايت صافي دير كوا موزالي ايفاسي هذيك لا ميثود اي موزالي لا رومبلاسي بار لا نوفيل ميثود يعني نقدر نقولوا باللي لا نوفيل ميثود دون لا كلاس في با ماسكي لا ميثود بروميير دون لا كلاس مير اذا كان مازال فيها غموض هذه بوكو في انترفونير اذا كان عندكم اي ملاحظه او اي سؤال بوكو في نوبوزي باسكو اون جينيرال هذا واش كاين في ليكزرسيس هذا ما فيه راكم تشوفوا ردوا بالكم الحل هذا على واش يعتمد راهو يعتمد الا على واش كاين في النص ما زدنا حتى حاجه من عندنا من الثقافه العامه نتاعنا اين رومارك برك اين رومارك بريز امبورطون كاينين حوايج نورمالمون لازمتهم يكونوا في لي كلاس بار اكزومبل لو كونستركتور دو لا كلاس وين راهو هنا ما درناش هنا ان كونستركتور ما درناش هنا ان كونستركتور سو سون دي شوز كو بو بوفي اجوتي حتى وما كانش في ليكزارسيس بار اكزومبل سي جو بو فير ان كونستركتور واللي هو كرياسيون كي بيرمي دو كريي دي زيفينمون Je peux par exemple faire ici un constructeur, pardon, un constructeur ou le création. Je peux faire des constructeurs ici. D'accord. Donc, je peux ajouter d'autres méthodes, il y a quelques-uns, je peux les ajouter. Et il y a un texte. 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 Par exemple, les constructeurs. اسكو كاين اسئله لحد الان في النقطه هذه اذا كان واحد عنده تساؤلات ملاحظات جنسيفا تصحيحات كما التدخل نتاع الطالبه المشكوره هذه يقبل يدخل ويولهنا ليها اذا كان ما كانش اسئله عاد نوليه كم الحاجه كنا احنا وي قلت لنا لو نوت تاع الكونستركتور هو نفس لو نوت تاع الكلاس ماناش مدايرين لو ميم نوت Ok, mais ce n'est pas un problème parce que ce n'est pas au niveau de la programmation. On a fini au niveau de la conception. Mais je suis Il est clair que nous avons création ou constructeur, mais je suis Habit dire une agenda ou dire une événement, ahsan ou ahsan. Ok, pas de souci. Mais l'essentiel, l'idée, c'est qu'il s'agit d'un constructeur. Nous sommes dans un niveau de conception. On tolère avec ça, mais nous avons trouvé la syntaxe qui est en train de nous faire. Ce n'est pas la syntaxe de Java. Je vais vous dire, mais pour Java, je vais vous dire que c'est ce qui m'a la question ou la remarque. Elle est importante, mais vraiment on tolère avec ça. Et le mot que je vais vous dire, c'est que normalement, il y a un agenda ou un événement. Nous, ce qu'on a dit, c'est que l'agenda, c'est une liste d'événements. Ce que je veux normalement, quand je vais vous dire, c'est que je vais vous dire, liste d'événements. Jusqu'à N, où le type de la chose est événement. Il y a un compte de droit qui est en train de se dire oui, il y a une liste qui est en train de se dire. Normalement, elle doit être prévue. Ok. Le jawab est quel est Pour nous, il y a un compte de droit. Il y a un compte de droit. Il y a un compte de droit. Il y a un قدمناها ويني هاهي وين هاهي وين تستنى كسي كلا هاهي وين زيرو ان وانما انا درت انا اوكي جبت فيها زيرو ان ولو انه ما عندناش اجوندا فيغا ممكن تصر اجوندا فيغا يعود فيها زيرو مي اوردينار ان اجوندا دو كونتينيور او موا ان ايفينمون دونك ردوا بالكم باللي لا كومبوزيسيون Elle génère automatiquement des attributs. Hadouma les attributs. Ma nhatouhomch hnaya. Ad yakhrouchou lna wayn. Fi la programmation. Ça veut dire quoi? Had la relation. Ou li hiya c'est une relation de composition. Elle tqoul lna belli andna un agenda fiha men 0 jusqu'à 1. Mbada wach kifash ad tترجم fi Java? Ad tترجم b'un attribut li huwa une liste d'événements men 0 à 1 le type événement. D'accord.
واحد يقول لي استاذ وعلاش ما نديكلاريش هنا اجندا 20؟ يعني واحد يقول لي باللي عندي بيان سور، يقول باللي عندي هنايا ان اجندا سي اون ليست ديفينمون، نديكلاري هنايا اون ليست ديفينمون، وعلاش ان ايفينمون فين ما نديكلاريلوش لاجندا اللي ينتمي اليها؟ Mais en effet, on ne fait pas comme ça parce que la composition, c'est une relation unidirectionnelle. La composition, c'est une relation unidirectionnelle. Avec la composition. Les attributs, les adnzidem, c'est la classe composite. Le type terme, c'est la classe composante. Si vous avez d'autres questions, vous pouvez poser toujours notre question. Si vous n'avez pas d'autres questions. Oui. C'est une menzidouche, une classe personne. Ça coûte. Et bien, il y a quand même très vite zidé. Chauffez ma yamli. Oui. L'exercice, il n'a pas cité classe personne. Oui. L'emploi du temps d'une personne. Il n'a pas cité l'aoul. On considère la classe agenda dont chaque instance représente l'emploi du temps d'une personne. On peut l'ajouter, mais en général, les deux classes les plus importantes sont l'agenda ou l'événement à l'accès de la description. On peut ouais. Par exemple ajouter, ok, on peut l'ajouter. Ah oui, ah, la classe personne. Ok. Maintenant, une personne, je sais qu'on a un agenda. Je sais qu'on a un agenda. Il y a plusieurs agendas, mais je suis là. Un agenda ou plusieurs agendas. Il y a plus on considère la classe agenda dans chaque instance représente l'emploi du temps d'une personne. Ok, on peut faire une seule. L'agenda est la classe personne. Et ici, le personne. Il peut avoir les attributs, le nom, le prénom et le reste. Le reste des attributs. Le reste des attributs et des méthodes. Je peux ajouter cette classe-là, mais sincèrement pour moi, ceci n'est pas très important parce que les deux classes les plus importantes sont l'agenda et l'événement. Qu'est-ce que vous avez fait maintenant? في لاكيستيون تاعك هذه باسكو من بعد باسكو في الكوريجيتيف في الحل راه في ماركت عندنا اجندا عندنا ايفينمون عندنا بيرسون انا جيسي توجور دو ريسبكتي ليمونسي هنايا باسكو في ليكزام ولا في ليزانتيروغاسيون بوزالي افوار ان ليمونسي باريل دونك كي نروحوا لي كيستيون باسكو انا هذه كنت محوس نخليها حتى نزيد نقرا الاسئله مش مشكل كي نروحوا دوكا لي كيستيون الابوري ان دياغرام دو كلاس بور سو سيستيم يعني خدمتها سيبوزون راني خدمتها بالطريقه هذه شوف سيبوزون ما زدتلهاش كلاس بيرسون يعني خدمتها كيما اعتبرت نروح نقرا لا كيستيون دو الابوري ان دياغرام دوبجي ها برك نشوف هنا واش كاين عندي الابوري ان دياغرام دوبجي كي ريبريزونت لاجندا دو عبد المجيد تيل كو عبد المجيد ا ان رونديفو شي لوفتالمولوج le 22 2021 à 10h et qui se termine à 10h30. Abdelmajid fait le footing chaque jour, pardon, il y a une erreur, fait le footing chaque jour du 17h à 17h30. D'accord. Je suis la deuxième question. Je vais vous dire l'instance Abdelmajid. Abdelmajid, c'est une personne. Et dans ce cas, je suis obligé de revenir et de réviser ma solution. On a une autre classe, où il y a par exemple ici la classe personne. C'est seulement pour vous dire. Alors, je n'aime pas dire que une solution pour parler de la mais je n'aime pas une solution où est-ce que je préfère développer la solution avec vous. On essaie de retirer le maximum d'informations de l'exercice. Quand je vois ici, je vois le personne هذه تذكرت مره واحده par exemple j'ai pas fait attention à ça رحت مركز انا الا على لاجوندا ولا ليفينمون الزميله نتاعك مسقصات ديال بيرسون اوكي اون لا اجوتي مي كيس كون فوا باللي لاجوندا نتاعها سي اوبليغاتوار وعلاه لانه من بعد عندي اون كيستيون اللي تقول لي الابوري ان دياغرام دوبجي كي ريبريزونت لاجوندا دو عبد الحميد تيل كو عبد او بيان عبد المجيد تيل كو عبد المجيد طاطا عنده ديزانفورماسيون باريك كيسكو جي سا هذه اول نقطه النقطة الأخرى
السؤال هو اسكو لاجندا تعود فيها لانفورماسيون تاع لا بيرسون ولا لا بيرسون يعود فيه اون انفورماسيون على لاجندا نتاعو؟ معناته اسكو ان اجندا تابع لا بيرسون ولا لا بيرسون تابع لاجندا؟ اون في لا لوجيك تقول باللي نورمالمون لاجندا تابع لا بيرسون. Ça veut dire normalement que l'agenda doit être inclus dans la classe personne. Maintenant, tu parles d'une classe personne, ou la classe personne, elle dit, il y a une personne, il y a un agenda, ou il y a plusieurs agendas. C'est de la logique. Il y a un agenda, voilà, notifié, ou il y a un agenda, ou il y a plusieurs agendas. C'est l'axe. Maintenant, on a dit, un agenda, il y a plusieurs personnes. Ça veut dire que l'agenda est composé dans la classe personne, et non pas l'inverse. ان شاء الله بالطريقه هذه تعودوا فهمتوا اكثر في فكره الحل، لانه الاوبجيكتيف ماهوش اني نملك الحل، وانما اني نحاول اني نملك اي ميثود كيفاش تقرا الاوبجيكتيف كيفاش تخدم الحل، ولانها بصراحه القضيه مش سهله ماهيش رياضيات واحد زائد واحد يساوي اثنين. لا كونسيبسيون نقولوا ماهيش اصلا علم، معناته كل واحد كيفاش يشوف الحل، كل واحد كيفاش يقرا التمرين. على ذيك حاولوا انكم تركزوا، حاولوا انكم تحلوا بزاف دي زيكزيرسيس، باسكو لا كونسيبسيون سي كي باش كون ابرين افيك لا براكتيك، قد ما تبراكتيكي قد ما تزيد تتعلم اكثر، قد ما تحل دي زيكزيرسيس قد ما تزيد تتعلم اكثر. كاينه ان شوف فور اكزامبل كونتان، واش نشوفوا هنايا؟ باللي عبد المجيد ان رونديفو شي لوبتالمولوج، واش نشوف هنا؟ وقتاش الرونديفو نتاعو؟ 22 2021 يبدا مع العشرة يكمل مع العشرة ونص. معناته حكاية لا دات دو بو ولا دات فان هذه سو ني با نيسيسيرمون دو دات ديفيرونت، ممكن تكون لا ميم جورني وإنما فيها اور دي بو وفيها اور فان. وبالتالي أنا واش عاد نقول لكم هنايا؟ نقدر أنا نقدر هنا نزيد اور دي بو واللي تكون اور واور فان واللي تكون اور. اوكي، معناته واش يكون عندي انايا في لي زاتريبي؟ يعود عندي لا دات ديبي هي لا دات، يعود عندي لور ديبي واللي هي لور، تعود عندي لا دات فان واللي هي لا دات، وتعود عندي لور فان واللي هي باغ اكزومبل لو تيب اور. اوكي، دونك هنا رانا تقريبا جملنا جميع العناصر تاع الحل. بقيت ملاحظه اخيره قبل لا نروح ونخدموا لو دياغرام دوبجي يا جماعه، واش نلاحظوا هنايا؟ عندي دات ديبي، عندي دات فان. Je peux avoir une classe اسمها دات. Je peux avoir une classe اسمها اور. أرجو أنه الصورة راهي واضحة معايا. أوكي، راكم معايا. معناته عندي دو كلاس، لا كلاس دات، لا كلاس اور. هذه أول حاجة. ردوا بالكم. من بعد واش يعود عندي هنايا؟ نعود جو نو سوي بلي أوبليجي دو متر هذوما كوم دي relation plutôt comme des attributs mais il y a des attributs ouais ne me vous en dire j'ai besoin de deux dates et c'est et j'ai besoin de deux heures et c'est ok combien j'ai besoin de dates j'ai besoin de deux dates combien j'ai besoin d'heures j'ai besoin de deux heures deux fixe ou il y a un بالطريقة هذه واش رانا درنا؟ On a essayé de représenter deux autres classes واللي هما لا كلاس دات ولا كلاس اور وانا اليميني لي زاتريبي اللي كاينين هنايا ورومبلاسيناه بار دي رولاسيون دو كومبوزيسيون بالطريقة هذه. ملاحظة أخرى، نقدر بار اكزومبل ما نديرش لا رولاسيون دو كومبوزيسيون بالطريقة هذه وإنما نديرها سو فورم تو سامبلومون دين أسوسياسيون. معناته ما فيهاش المعين هذا، ما فيهاش السهل، وإذا كان درتها إنولاسيون داسوسياسيون ندير وحدة وندير وحدة زوج، هذه واش نسميها؟ نسميها دات ديبي وهذه نسميها دات فان. نفس الشيء هنا نقدر ما نديرش لي إنولاسيون دو كومبوزيسيون وإنما ندير إنولاسيون داسوسياسيون. كي نديرو إنولاسيون داسوسياسيون نديرو زوج لأنه نحتاج زوج لور دو فان ولور دو ديبي. أرجو أنه الحل اللي راني اقترحته هنا يا واضح. إذا كان واحد عنده ملاحظة عنده مداخلة يقدر يتدخل، لأنه الوقت تقريبا درك شوية ويزيد يكمل لنا 40 دقيقة.
ما نحبش نبدا في حل الدياجرام دوبلي حتى نعاود نبدا بالانتقال الجاي. استاذ وي استاذ مرحبا. استاذ وشي ريلاسيون بين كلاس بيرسون و اجندا؟ سما دوكا نقول بلي اجندا راهي كومبوزي من بيرسون هكا. بور موا بور موا بلوتو اجندا محتويت في البيرسون وليس العكس. اجندا محتويت في بيرسون هكا. اسمعي لي انا ما نقولش اجندا عندها بيرسون، انا نقول بيرسون عنده اجندا. وانت واش رايك؟ ايه ايه بيرسون عنده اجندا. هاي لا كومبوزيسيون كيفاش مشات؟ ودرنا باللي بارا سيرتينمون اذا كان درنا لا كومبوزيسيون كيما هكذا لازم هنا يكون ها وهنا درت ان على اساس انه ان بيرسون تعود عنده بلوتو. هنا لازم تكون ان لانه اجندا تابع الا البيرسون وحده، وهنا درت على اساس انه ان بيرسون تعود عنده اجندا وحده ولو انه ما عندهاش معنى. تقدر تكون عندك انت بليزيوز اجندا كل واحده تمركي فيها مواعيد خاصين بشيء معين. باغ اكزومبل تعود عندك اجندا تحطي فيها لي رونديفو تاع لي ميدسا، اجندا تحطي فيها لي رونديفو جو سي با تاع لي زامي اي انسي دو سويت. دونك سي با زان بروبليم. زيد اسكو ليا دوطر كيستيون؟ باسكو دوكا مازالت لنا اقل من دقيقه ويحبس تحبس لا سيونس ونعاودو نبداو ان دوزيام سيونس. انا ديجا خدمنا ساعه ونص، نزيدو نحاولو نكملو على الاقل ليكزارسيس دو باش من بعد كي يبقى لنا ليكزارسيس 3 وليكزارسيس 4 هذوما نقدروا نخدموهم في البريزونسيال في الحصه اللي ان شاء الله نقدروا نديروا حصه بريزونسيال السمانه الجايه. استاذ علاه زدنا لوغ؟ استاذ اخي الدات فيها دي زاتريبي اخي الاني والموا والجور والاوغ، علاه زدنا الاوغ؟ زدناها على اساس انه انا شفت باللي لا دات هي لا دات دي جور برك ما فيهاش لوغ. اوكي مي سوني با امبورتون بور موا، مش مهم اذا كانت هي لا دات شوفي فيها باللي راهي فيها لا دات لو جور لو موا لاني ولور، هاي تكفيك لا دات. ولو انه غريبه يعني لا دات نورمالمون ما فيهاش لوغ. سمعتني؟ نعم استاذ. نورمالمون لا دات